السلام علیکم گلیں چاروکاں، ما شمارا وتی یوٹیوب چینل ءَ وش اتک کنیں۔ سسٹم سافٹ ویئر کمپیوٹر ءِ توکا چی کار کنت؟ انو سسٹم سافٹ ویئر کمپیوٹر ءِ واسطہ چونیا ضروری ایں اور ایشی ٹائپس کجاناں؟ تو سسٹم سافٹ ویئر کہ استیں کمپیوٹر ءِ ہرچی کہ آپریشن استاں ہمایاں کنٹرول کنتیں۔ ایشی ءَ چہ علاوہ کمپیوٹر ءِ گوما ہرچی کہ ہارڈویئر ڈیوائس استاں کنیکٹڈ آں کمپیوٹر ءِ گوما، آہاں بھی کنٹرول کنتیں، منیج کنتیں ہارڈویئر ڈیوائساں۔ ہما ڈیوائس کہ کمپیوٹر ءِ گوما چوناں کنیکٹڈ آں، آیانا کمپیوٹر ءِ گوما تعلق استیں، ایشاں سسٹم سافٹ ویئر منیج کنتیں، کنورٹ کنتیں، سوری، کنیکٹ کنتیں اور کنٹرول بھی کنتیں ایشاں۔ اے سسٹم سافٹ ویئر ءِ کاراں۔ نوں اگر ٹائپس آنی ما بچاراں، ہمودا چہ زانگ بیت کہ سسٹم سافٹ ویئر ءِ جند چی یے اور آپریٹنگ سسٹم، اے سسٹم سافٹ ویئر ءِ یک ٹائپ اے۔ آپریٹنگ سسٹم ءِ بارہ ءَ ما شمارا سمجھارینتگ ساری گوستگیں ویڈیو ءَ کہ ہر یک کمپیوٹر توکا یک کم از کم یک آپریٹنگ سسٹم لازمی اے، پرچا کمپیوٹر بغیر آئی ءَ آپریٹ نہ کنت۔ تو سافٹ ویئر استیں لازمی اے کمپیوٹر توکا، آ آپریٹنگ سسٹم اے کہ کمپیوٹر چلائینگ ءِ واسطہ استعمال بی۔ ایشی چہ علاوہ ڈیوائس ڈرائیور استاں، اے بھی یک سسٹم سافٹ ویئر ٹائپ اے۔ یوٹیلیٹی پروگرامز استاں، اے بھی سسٹم سافٹ ویئر ءِ ٹائپس آں، اے ورک کننت۔ اگر یک ڈیوائس تو کنیکٹ کنے تو آئی واسطہ یک ڈیوائس ڈرائیور لازمی اے، پرچا کہ جب تک آ کمپیوٹر توکا مان مبی تو آ یوزیبل نہ اے۔ نی تو پرنٹر کمپیوٹر کو کنیکٹ کنے تو آئی واسطہ ڈرائیور لازمی اے۔ انو تو ونڈوز ءَ چینج کنے وتی کمپیوٹر گا تو ڈیوائس ڈرائیور ہرچی استن ترا مان کنگی آں۔ ہاں، اے گپ استیں کہ مرچی باندا جدید دوریں کہ ونڈوز ءِ گوما کنیکٹڈ استن لہتیں چیز، ڈیوائس ڈرائیور ڈائریکٹلی ساری ءَ انسٹال آں، بلے لہتیں ءِ توکا نیستاں، علیحدہ شمارا انسٹال کنگی آں۔ تو سسٹم سافٹ ویئر ہمے چیزے کہ سسٹم ءِ توکا اوور آل سافٹ ویئر ہما بچاراں، اے سسٹم سافٹ ویئر گوشگ باں۔ مطلب ہما کہ کار مین بیسک ورک استیں کمپیوٹر ءِ سافٹ ویئر ریلیٹڈ، آ چوناں سسٹم سافٹ ویئر توکا رونتیں۔ ایشی چہ علاوہ اپلیکیشن سافٹ ویئر بارہ انشاءاللہ ما باندا ویڈیو بنائیناں کہ اپلیکیشن سافٹ ویئر اور سسٹم سافٹ ویئر بارہ، ٹھیک ہے۔ تو امید ہے شمارا ویڈیو سمجھا اتکا۔ لائک بکنے اور کمنٹ لازم بکنے کہ ویڈیو توکا غلطی چیزے استیں ما انشاءاللہ بکشاں۔ اور دومی گپ ہمیشیں مارا نو 1000 ءَ پورا کنگی ہیں وتی سبسکرائبر۔ امید کنی کہ شما مدد کنے اور اگر شما سبسکرائب کتا وتی سنگتانا بگوشے، اگر نہ کتا پلیز انو سبسکرائب بکنتے تاکہ مئے سپورٹ شمارا، شمئے سپورٹ مارا گون بی۔ انشاءاللہ 1000 ءَ چہ گوزن گڑا انو بچارے ایڈز فری شمئے دیما ویڈیو آگاں، شمار مبارک بی، ایڈز ہچ نہ آگا مئے ویڈیو توکا۔ اور 3 منٹ توکا شمئے گوما ملاقات بی ڈیلی انشاءاللہ۔ اللہ حافظ۔